Bismillahirrahmanirrahim. Ve emme sigatü thaniye. Sigat dua a teeccübi. Dedi ve ef'il bihi bu. Dedi fe ef'il fi'lün bittifak. Ma ef'alehu bu. Ma ansara zeyden bu mesela. Ya ef'il ef'il bihi ef'il fi'le bittifaka nahviya. Ve kâne kad bu ismeci. Tabi asah fi'il bu ama kad bu isme. Ve la lafzuhu lafzul emri. Lafzi ef'il veka ekrime. Lafzi veka lafzi emriye. Ne var? ومعناه التعجب معناه وش تعجبه هو خالي من الضمير وضمير استدا تنجي بي او بي زيد او هي فعله. واصل قولك مثلا احسن بزيد احسن زيد اذا صد بعضا او زيد فعل بي زايده. معناه وش احسن زيد؟ يعني صار ذا حسني يعني خوش بود. كما قالوا اوراق الشجر تدبين اوراق الشجر يعني دار بو خيبل ازهر البستان yani bahçe çiçek vekir. Etraf falan yani franke zengin bu. Sareza serveti. Etrabe zeydun yani sareza terbin yani uç fakir bu. Egaddel ba'ir yani sareza zağuddeti. Direkt piştayda çi bu. Bu خود بيجي معنى صار زوارقين أوراق الشجر ومعنى صار زوارقين وأزهر البستان معنى ذا زهرينه وذا أسرى فلان معنى ذا صار ذا ثروة يعني أتربة يعني صار ذا مثربة يعني مثربة شيء فقر وذا فقد وخي فقيري أو أغدى البعير يعني صار ذا قدتي فضمن معنى تعجب معنى تعجب دون ضغطية قلت فهمت كيف؟ وحولت صيغته إلى صيغة أفعل مثل أفعل أبو جا الصيغة هاتي ذاك شكل بصيغة أفعل بكسر العيني هو كأمري فصار أحسن زيد أحسن زيد. إلا جبو لفظي وكا لفظي أمري شخنا أمري شخو ذاتن ده. شخنا أمر بيجا ما لفظي جبو وكا لفظي أمري وأمر مفرد مذكري مخاطب واش بليستار فعلي ظاهر تيدا تنه. فعلي ظاهر ناي. إذا جبو كتشباوي فاستقبح اللفظ بالاسم المرفوع بعد صيغة فعل أمري يجي فاستقبح اللفظ يعني قبيح هاتيتن. تلفظ باسم مرفوع بشتي صيغة فعل أمري يعني لفظ صيغة أمري. قبيح ديتنا فزيدة البول الصحلة ربنا شو بأنيش بفوق جارب الجوال بلفظ يصحته فصار أحسن بزيدين وأحسن على صيغتي أمرر بزيدين. نوري فجاء أمرر بزيدين أو بزيدين نفعله. أما أحسن بزيدين بزيدين فعله. فهمت كيف؟ صيغة قوية. فهذه الباء تشبه الباء في كفى بالله شهيدا. أحسن بزيدين وكباء كفى بالله شهيدا يعني أوج زايدة أوج زايدة. أوج فعل ذاتي أوج فعل الله. إذا في أن زيادة في الفعل فعل ذاتية ولكنها تخالف أما مخالفة من جهة أنها لازمة. أحسن بزيد الواجبة لازمة يعني واجبة. وتلك جائزة الحذف أما كفى بالله جائز حذفه. قال كفى الله شيء. قال صحيح من زواج على قوتيه. وشعر قوتيه عميرة ودع إن تجوهست غازيا. عميرة ودع إن تجهزت غازيا. نوري عميرة ودع كده ودع به. يعني عميرة خاطر بخوازه يعني ودع عميرته. إن تجهزت غاديا أجرت خازت هري. این روایت شدی غازیانه یعنی اگر کتی هری حربه. تمام. عميرة ودعين تجهزت آتشية غازيانه یا غادیانه؟ غادي. إن تجهزت غاديا. إيه. إيه كنت هاري سبي وطي غادية كنت سبيت هاري وطي غازية كنت هاري حربي. نوري كفى الشيب والإسلام للمرء ناهيا. بس شيب يعني سبيكاي والإسلام مسلمانتي ناهيا للمرء. بس يمكن نهي مرء يمكن يعني نهي شخصي يمكن بس. نوري يعني ما نعاويش خراب يمكن زي ما أنا قلت يا كفى بالشيبي وين بيناتي. فهمت بقى؟ Bêdis. Ne gotiye rûyadaviya Ghadiye ne. Ghadiye hal netayî. Teceheste. Ve min el gudu ve zehab. Eger tî herî. Dixwazî ke tî herî. Tamam. إيه. ولا يبنى فعل التعجب واسم التفضيل شنابن فعل التعجب اسم التفضيل إلا مما استكمل خمسة شروط وهذا تمام بكن بين شرطة. أوري أحد أن يكون فعلا. قالش فعلي تشيبن فلا يبنى من غير فعل. خير فعلي نه فعل تعجبه نجي اسم التفضيل شناب خير فعلي شناب فهمت كي؟ ولهذا خطئ من بناه من الجلف والحمار. إن كاج الجلفي تشيك إن كاج حماري تشيك قلنا يانشي فقال قلنا ما أجلفه ما أحمره. نوري. وش يعني çünkü أو فعلنن çünkü فعل شوانا شيء نابه. فهمت كي؟ يعني جلف يعني إنسان ما أجلفه يعني إيه هو سرت قاطي. نوري. جيري ولا واسكري أصل خود أساس أو كوبي فالا. كده معنى قاطي. وأحمر يج كره. معنى حماري بوقتك. وتاوي افيا يعني çünkü vana ne فعل يعني ne حمار فعل حمار يشتني وفعل جلفي يشتني وشذ قول ما ألسه ومثل بيم چزن چدزكي مزنه. أو جلس جواره وهو على من شزاز. به شزاز دستره شزاز یکی مشهور بزیه بیه. فهمت كيف؟ وحاط تدريج جي شكل فعلات حد بيجي شكل افي شاسه تمام. شيء اوج فعلاوي تنه. سرقه هي. لاستنه. الثاني أن يكون الفعل ثلاثيا. قال الفعل ثلاثي فلا يبنياني نفعل تعجب نجي اسم التفضيل شنابن من نحو دحرجة شنو رباعية انطلق خماسية استخرج سداسية. ومن الحسن جواز بناء من الثلاثي المزيد في أبو حسن قوتيه ثلاثي مزيد فيه كاري تشيكي ثلاثي مزيد فيه. رباعينا وهي مجرد يا مزيد فينا ثلاثي مزيد فيه. بشرط حذف زوادي أما زوادي حذف إذا تسبب مجرد. وعن سيبوي جواز بناء من أفعال قلت باب أكرمة شيء به. نحو أكرم أحسن أعطى قلت وأنا شيء بس خير وأنا شيء مفهوم؟ بلز. إيه. الثالث أن يكون مما يقبل معناه التفاوت. قالت تشتكي معناه كيمو زيادة يقبل. فلا يبنيان من نحو ما تمس تعجب تفضيل. ما تشنا برين يكه. فنية فنا فناية. لأن حقيقتهم وحقيقتهم وأنا يكه. وإنما يتعجب مما زاد على نظره. تعجب الشيء كن شيء بنزل يخو زيادة به. الرابع أن لا يكون بني المفعول. قال بنا مجهول به. فلا يبنى من نحو ضرب وقتل شنابه أوري. بلز. طبعا يعني شو فانا شنابه بيو چمن زانه كافي بنا معلومه بنا مجهول. الخامس أن لا يكون اسم فعل على وزن يفعل. اسم فعل يسوي وزن فعل شنابه فلا يبنى من نحو عمية وعرجة. مثلا شو اسم فعل عماتي. عما عمية. عرجة عرجتي. نوري. والشبه ما بنزلي فانا مفعل العيوب الظاهرة افعال عيب ظاهر. çünkü بقول اسمه على وزن افعالتي. ولا من نحو سويدة وحميدة شنا ونحوهما من أفعال الأوان شيء أوجي أسود أحمرتي نوري. ولا من نحو لم ودعجة وغيرهما من أفعال الحل فانا إيه خوشكاي داتي سر سوسيتكن فان شنابه. فهمت بقى؟ بلز. الحمد لله. حكم الله سبحانه. إيه. شلون كده؟ ولا من نحو لم أقول نحو اللمية ودعيجة شنابه وخير وجه أفعال حلية أفعال حلية أفعال يقدر سر سوسيتك. تمام؟ بلز. هذا كل. التي وصمها على وزن أفعل. نوري فانا كوسفون وزن أفعله لأنهم قالوا من ذلك هو أعمى وأعرج وأسود وأحمر وألمى وأدحج ولا تشيكن. نوري وقتی ڤانا چێکردن وقتی ئەفاتەدیجی تعجب ئەفاتەدی چێ مر نزانێ کە ڤانانە يعني اسم فعل وانا ياجي فلا تعجبي. يجي أفاتەدی بس. الوقف. من دوام كنت بيجي درێژ نییە؟ إبراهيم تمام. وآخر دعوانا الحمد لله رب العالمين. شيء كتابته أين وجوك؟ تمام. اللمة سمرة في الشفة مستحسنة. لم تيجوج لم يجنابه. الما جنابه مثلا. وري. Çünkü yani معناه bu معناه معناه جد جور گوتیه. گوتیه yani ek defavi ev esmer. تمام. أدعج قلت دعج طبعا دعج يعني بابي تعيبه وساعة مع السوات يعني أدعج شعبي رش فره. تمام. بله. معناه هو قلت Tamam. Kapatmak.